ناظرين جمال شاهه ڀرسان ڳوٺ ڦوٽو ڪنڀر جي رهواسين زمين تي قبضو ڪندڙ بااثر خلاف احتجاجي مظاهرو ڪيو آهي ان حوالي سان ڏسو ته علي گل مهر جي هي رپورٽ. جيئن ته ڳوٺ ڦوٽو ڪنڀر جا رهواسي ڪنڀر برادرين زمين جي قبضي خلاف ۽ فيرنگ ڪرڻ جي خلاف احتجاجي مظاهرو ڪيو وڌيڪ ان احتجاج ڪندڙن کان پڇنداسين ته وڌيڪ هن جو ڇا چوڻ آهي. زمين تي سلام خان جي قبر جا ماڻهو قبضو ڪيو ويٺا آهن صبح جو اسان ٻني تي گهمڻ وياسين ته اسان جي همراهه محمد صالح ڪنڀر کي زخمي ڪري وڌائون ۽ اسپتال ۾ اهو داخل آهي اسان ايس ايس پي صاحب کان اهو مطالبو ڪيون ٿا ته اسان جي فوري مدد ڪئي وڃي. ايس پي صاحب کي به عرض ٿا ڪيون اسان ڪورٽ کان مٿان اسان جي زمين تي قوضو سلام ڪٻر ڪيو ويٺو آ ۽ هينئر ڌاڙيل ويهاري ويٺو آ هلي تان ڏسو ايس ايچ اي کي مهرباني ڪري ته پنهنجا ماڻهو اٿاري ۽ جهيڙو نه ڪرائي ۽ پنهنجا قوضو ڇڏرائي ڏي اسان کي جي نه ته اڃا به صورت ۾ اسان پوء قدم کڻا ۽ اسان محمد صالح کي ڌڪي ڪري نه موڪليو ته نه اسان نواب شاهه اهو هتي اسپتال تي پيو آ مهرباني ڪري ايس ايچ اي صاحب کي چئون ٿا ته هي ماڻهو هٽائي پنهنجا ۽ اٿاري ۽ قوضو ڇڏائي ڏي. غريب سان وڏو ظلم ڪري ڇڏيو اٿن ڪو حڪومت ڪا به ڪان ڪان ٿي ٻڌي اسين انڌا جڏا آهيون بي بي گناهه اسان کي ظلم هنن ڪيو آهي ڇو ظلم ڪيو آهي اسان کي هن کي اسان غريب مسڪين کي اسان کي تمام تنگ هنن ڪيو آهي اسان غريب اکين کان جڏا آهيون اسان مسڪين اسان ظلم هنن ڪيو آهي. حقيقت آ صالح ڪنڀر کي اهو اسپتال ۾ داخل آ سيريس آ مطلب ايس پي کي اسين ٻني آزاد ڪري اسين ٻني تي قبضو لڳو پيو آ اسان گهر کان نه نڪري سگهون اسين گهر ڏي ڌمڪيون معنيٰ داٻا ٿي وڃن. سلام ڪنڀر اسين ٻني تي قبضو ڪيو صالح ڪنڀر کي گولي هڻي اٿن. اسپتال پيو آهي اسان جي مدد ڪيو. جيئن ناظرين تان هن ڪنڀر برادري ماڻهن جون ڳالهيون ٻڌيون هنن جو چوڻ آهي ته سلام ڪٻر ۽ ان جا جيڪي ماڻهو آهن اسان جي زمين تي قبضو ڪيو ويٺا آهن ۽ اسان جي همراهه صالح ڪنڀر جي مٿان هنن فيرنگ ڪري هن کي سخت زخمي ڪري ڇڏيو آهي هنن جو ايس ايس پي ۽ چيف جسٽس کان مطالبو آهي ته صالح ڪنڀر جيڪو آهي سو ان جو ڪيس سلام ڪٻر ۽ ان ماڻهن مٿان ڪيس داخل ڪرائي وڃي زمين آزاد ڪرائي ڏني وڃي ڪئميرا مين احسان جمالي سان گڏ Ali Gul Mehar Mehran T V news Jamal.